Assalamualaikum warahmatullahi. Jamiatul Islamiyah Al-Kuliah Sumatera Al-Syamaliah Islamic University North Sumatera Sumatera Utara Pusat pengembangan iptek dan seni berlandaskan Quran dan Sunnah Pancasila Undang-Undang Dasar menuju masyarakat sejahtera bersama UIN bangkitkan jiwa raga bersama harumkan Sumatera Utara bersama UIN jayakan Indonesia bersama bangun peradaban dunia Al-Jamiatul Islamiyah Al-Kuliah Sumatera Al-Syamaliah Sumatera Utara Pusat pengembangan iptek dan seni berlandaskan Quran dan Sunnah Pancasila Undang-Undang Dasar 45 menuju masyarakat sejahtera bersama UIN bangkitkan jiwa raga bersama harumkan Sumatera Utara bersama UIN jayakan Indonesia bersama bangun peradaban dunia. To all participants are invited to sit down. لكي يبارك الله أمورنا في هذا البرنامج نفتح هذا نشكر على كلمة من عميد الكلية ونرجو للأستاذ الدكتور محمد منير بترجمة الكلمة إلى اللغة العربية شوية فليتفضل الأستاذ مشكورا. الكلمة التي ألقاها سعادة العميد الكلية سعادة الأستاذ الدكتور محمد شكري الباني ناسوتيون
ألقى في كلمته بأن هذا المؤتمر الدولي يهدف لتحليل واكتشاف إلى أي مدى تأثير الاستثمار الأجنبي في الدول أو في تأثيرها للعولمة، وكذلك لأهمية هذا المؤتمر يهدف إلى ماذا الاكتشاف أو ماذا هو النتيجة في هذا المؤتمر خاصة للدول الإندونيسية وكذلك لدول أخرى كالدول الإسلامية والأجنبية. وكذلك كما تحدث سعادة العميد الكلية بأن الجامعة دائما تدعم إخواننا في فلسطين. يعني الآن هم يعانون من احتلال الصهيوني، ودائما نحن كالجامعة وكشعب الإندونيسيا دائما يدعم أو الجهة القضية الفلسطينية. ولهذا يعني قال كلمته يعني العميد الكلية، نتمنى هذا المؤتمر يكون ناجحا وكذلك فيها تأثير الإيجابي لكل أعضاء أو لكل المشاركين في هذا المؤتمر. وطبعا يعني العميد كذلك يشكر شكرا جزيلا إلى المعالي الدكتور عبد الناصر أبو بصل، وكذلك المتحدثين من الدولة الأخرى خاصة من الدولة فلسطين الدكتور الأنس، ومن الدولة السودان كذلك الدكتورة. وهذا من دواء سرور الجامعة في حضوركم وللمشاركين الكرام، وقال شكرا جزيلا على حضوركم. الكرام لنستمع إلى الكلمة من المتحدث الرئيسي الشيخ الفاضل الأستاذ الدكتور عبد الناصر أبو البصل، وهو وزير الأوقاف، وسيترجمه كذلك الأستاذ محمد منير، وهو مساعد سفارة الإندونيسية في الأردن، فليتفضلون مشكورا. Speech from keynote speaker, Rector of the World Islamic Science and Education University and Wakaf Minister of Jordania, Mr. Professor Dr. Abdel Nasir Al-Basal, and will be translated by Mr. Muhammad Munir. To Mr. Professor Dr. Abdel Nasir Al-Basal, we please. المرسلين وعلى آله وصحبه ومن اهتدى بهديه وسار على نهجه إلى يوم الدين. إذا ممكن أستاذ محمد منير أن يسمح لي بالعرض ليظهر على الشاشة حتى أبدأ الكلمة. شير سكرين لا يوجد. تسمعني؟ نعم معاليكم، صحيح. نعم، الآن فيها العرض بخصوص الكلمة من معالي الدكتور Abu Basal. Ya, seperti beliau akan menyampaikan beberapa kalimat terkait dengan presentasi terkait dengan investasi asing, dan ini beliau juga menyampaikan ada screenshotnya, yaitu media Microsoft. تفضل دكتور. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد خاتم الأنبياء والمرسلين
وعلى آله وأصحابه أجمعين، وبعد. فأود أن أغتنم هذه الفرصة لأتقدم بالشكر الجزيل والثناء الجميل للجان المنظمة لهذه الندوة، لهذا المؤتمر المبارك، وعلى وجه الخصوص الأستاذ الدكتور ذكري الباني نوستيون، عميد كلية الاقتصاد والتجارة في الجامعة الإسلامية الحكومية بسومطرة الشمالية في إندونيسيا، وكذلك للدكتورة المجتهدة مريم بوتبارا التي عرفناها في جامعة يرموك وفي دراساتها العليا مثابرة ومجتهدة، فجزاهم الله خيرا جميعا. وقد كنت آمل أن أكون بينكم في مكان انعقاد الندوة لمحبتنا جميعا لإندونيسيا ولسومطرة وللجامعة ولأهلنا هناك، ولأننا ننظر إليكم على أنكم جزء من هذا القلب الكبير الإسلامي الذي يجمعنا جميعا. ولكن إن حالت ظروف العمل دون ذلك إلا أن قلوبنا معكم، وهي مليئة بالمحبة والمودة، كما أن قلوبكم معنا هنا ومع أهلنا في فلسطين وفي غزة وفي كل مكان. ولعلي أحظى بزيارة الجامعة في المستقبل القريب إن شاء الله تعالى. Baik, saya akan coba menerjemahkan apa yang disampaikan beliau, yaitu mantan Menteri Wakaf Yordania, dan juga beliau merupakan mantan rektor dari Universitas West University, dan beberapa beliau juga aktif dalam pemerintahan maupun dalam swasta. Beliau menyampaikan terima kasih banyak atas undangannya. Beliau menyampaikan terkait dengan adanya kepentingan investasi asing untuk negara-negara Islam. Namun sebelumnya beliau menyampaikan bahwa pada kesempatan ini beliau menyampaikan terima kasih yang setulus-tulusnya dan pujian yang sebesar-besarnya kepada panitia penyelenggara muktamar atau simposium ini yang penuh berkah insya Allah. Kemudian beliau juga menyampaikan dengan hormat kepada dekan kuliah, yaitu Profesor Dr. Zaki Albani Nasution, dekan Fakultas Ekonomi dan Perdagangan Universitas Islam Negeri Sumatera Utara. Beliau sebetulnya berkeinginan sekali berada di tengah-tengah Bapak dan Ibu sekalian, yaitu di universitas secara langsung, namun dengan keadaan ataupun dengan situasi pekerjaan dan sebagainya belum bisa ke sana, dan beliau sangat mengharapkan pada kesempatan ini akan bisa hadir di tengah-tengah Bapak dan Ibu sekalian di universitas atau di UIN Sumatera Utara. Oleh karena itu, beliau juga menyampaikan bahwa karena hati bangsa Indonesia juga bersama orang-orang Palestina, kemudian dukungan kepada orang Palestina, kami juga sebagai warga negara Yordania juga tentunya mendukung kemerdekaan Palestina, dan juga hati kami juga bersama Indonesia yang kami cintai. Insya Allah dalam waktu dekat kami ingin mengunjungi universitas di Sumatera. تفضل دكتور. أود أقول بأن اختيار موضوع الاستثمار الأجنبي من الموضوعات المهمة التي تشكر الكلية على اختيارها لهذا الموضوع، وهذا الموضوع الذي ينبغي دراسته من وجهة النظر الاقتصادية الإسلامية لسببين. السبب الأول أن الاستثمار الأجنبي يأتي في سلم أولويات البحث العلمي في مجالات الاقتصاد بوجه عام، وفي مجال الاقتصاد الإسلامي تحديدا وبوجه خاص. ذلك أن كثيرا من البلاد الإسلامية وخاصة النامية منها تعاني من مشكلة التمويل للاستثمارات التي تحتاجها تلك البلاد لتحقيق تلك التنمية لمجتمعاتها. والسبب الثاني أن مسألة انتقال رؤوس الأموال وفتح الحدود أمام الاستثمارات قد أصبحت واقعا ملموسا وضروريا باعتباره أحد نتائج أو متطلبات العولمة الاقتصادية. ولا أظن أنني سآتي بجديد إذا اقتصرت في كلمتي على ضوابط الاستثمار سواء المحلي أو الأجنبي، والتي سأختصرها جدا. هذه مسألة لا تخفى عليكم، بل لا تخفى على كثير من الناس، وأصبحت معلومة ومعروفة أحكامها العامة والخاصة، ولكن سأشير إلى نظرة مقاصدية للموضوع تبين عمق نظرة الشريعة الإسلامية الربانية المصدر التي تحقق السعادة للإنسان في الدنيا والآخرة
إذا التزم حدودها وعمل بمقتضاها. ولكن لا ننسى في ختام المقدمة أن مصطلح الأجنبي اليوم مرتبط بالدولة الإقليمية بحدودها وجنسيتها، وليس المصطلح المعروف في ثقافتنا الإسلامية قبل مجيء الاستعمار وتقسيمات هذه الدول. Ya, beliau menyampaikan bahwa topik muktamar atau forum ini merupakan yang sangat baik sekali, bagus sekali dari pandangan beliau, di mana pada saat ini dunia sangat terbuka, terutama dengan investasi-investasi, itu investasi asing. Kemudian juga beliau menyampaikan bahwa sudut pandang Islam itu juga perlu dikaitkan dengan investasi ini tersebut dengan dua alasan yang utama. Yang pertama adalah penanaman modal asing menjadi prioritas utama, ya. Kemudian pada umumnya ekonomi Islam itu juga melakukan hal atau praktek terhadap dengan investasi-investasi asing. Karena ini diperlukan oleh negara-negara, terutama negara-negara yang saat ini dalam keadaan ekonominya berkembang. Dan banyak sekali negara-negara mengalami masalah ekonomi, sehingga permasalahan ekonomi ini perlu dientaskan dengan upaya, yaitu salah satunya instrumennya adalah dengan cara investasi atau meraup investasi asing ke negara tersebut. Kemudian alasan yang kedua adalah persoalan terkait dengan penanaman modal. Penanaman modal atau investasi ini sekarang menjadi kenyataan yang tidak bisa dihindari. Karena sekarang terkait dengan batas negara, kemudian juga batas wilayah, sudah sangat terminimalisir oleh teknologi dan sebagainya. Oleh karena itu, penting kita harus menyikapi terkait dengan perlunya terkait dengan investasi asing, yang mana kita tidak menutup mata terkait dengan globalisasi ekonomi atau transformasi ekonomi pada saat ini. Dan saya di sini tidak menyampaikan sesuatu yang baru, beliau sampaikan, akan tetapi ini sesuatu yang sudah berjalan. Tetapi di sini mungkin beliau menyampaikan bahwa saya akan menekankan terkait dengan pandangan terkait ekonomi ataupun investasi asing di maqasid syariah atau tujuan-tujuan syariah, ataupun juga terkait dengan keabsahan hukum secara fikih. تفضل دكتور. في المستقبل لابد أن يكون الأستاذ محمد منير هو الذي يعطيها باللغة لغة إندونيسيا كاملة، وأنا أعطيه إياها باللغة العربية فقط حتى لا نأخذ الوقت مضاعفا. لكن أكمل الحديث وسأختصر إن شاء الله. أول مسألة أنبه إليها تتعلق بشروط من ينظر في قرار الاستثمار الأجنبي، حيث ينبغي أن يكون الأمر جماعيا اجتهاديا وليس قرارا فرديا، وذلك أن المسألة تتجاذبها عدة اختصاصات من الفقه والاقتصاد والقانون والسياسة الشرعية، وأن تبحث هذه المسألة منهجيا وفق قواعد الاجتهاد في النوازل المعاصرة التي تبحث الواقع بظروفه المكانية والزمانية، وتبحث المآلات، مآلات الأفعال، ما الذي سيحدث بعد ذلك والمستقبل، وهذه دراسات أيضا تقدم، والمقاصد والتطورات التي طرأت وآثار هذه المسألة وآثار هذا الاستثمار. هل لدينا وعي ماذا يعني الاشتراك في شركة قابضة مثلا؟ هل لدينا معرفة ماذا يعني الاشتراك في شركة مساهمة عامة وهي التي تتبع ديمقراطية القرار، التي وفق هذه الديمقراطية التي دخلت عالم الاستثمار مع دخول شركات المساهمة العامة الكبرى، الشركات القابضة، هذه الديمقراطية الأكثرية تحدد المسار والمسيرة، تحدد مسار الاستثمار ومسيرة الاستثمار باشتراكهم، وكما نعلم الاستحواذ وأحكام الاستحواذ. قرار الاستثمار، ماذا نستثمر ومجالات الاستثمار. الرسول عليه الصلاة والسلام حينما أراد إقطاع أحد الآبار وقالوا له أنه كالملح العذب يحتاجه الناس فمنعه من أجل المصلحة العامة. هل لدينا وعي
ماذا يترتب على منح الامتياز أو المشروع أو المشاركة؟ هل لدينا وعي بالقانون العالمي الذي يطبق اليوم في مسائل الصكوك والاستثمارات العالمية؟ هل لدينا من يفاوض وقدرة على التفاوض وصياغة العقود؟ هل لدينا من يعطينا دراسة الجدوى الاقتصادية إسلاميا وقيميا؟ Ya, beliau menyampaikan bahwa karena mungkin waktu sudah agak sempit, beliau menyampaikan mungkin secara singkat-singkat saja saya sampaikan. Ya, kemudian karena terjemahannya adalah tidak terjemahan secara telak, maka mungkin beberapa kalimat saja saya akan sampaikan bahwa yang terakhir beliau sampaikan terkait dengan investasi asing itu perlu dilakukan atau perlu dirembukan, dibicarakan secara kolektif. Karena ini memiliki spesialisasi. Tidak hanya misalkan hanya untuk bertakhusus atau berspesialis fikih ataupun hanya politik saja, hanya ekonomi saja, tetapi secara kolektif harus duduk bersama untuk menentukan apakah investasi asing ini bisa kita dapatkan atau kita ikutkan di dalam negara kita atau tidak. Karena ini membutuhkan seluruh para pakar untuk merembukan. Karena tidak semua orang itu mengetahui segala hal. Apakah kita mengetahui terkait dengan pergerakan saham, ataupun obligasi, ataupun sukuk dan sebagainya. Nah, itu ada spesialis tertentu atau pakar-pakar tertentu yang bisa merumuskan hal itu. Dan apakah kita tahu ini akan menjadi suatu yang baik di masa datang untuk negara atau perusahaan besar masuk ke negara tertentu itu adalah baik atau tidak? Itu tentunya secara kolektif harus dibicarakan secara nyata. Dan ini juga harus dilakukan secara adanya studi kelayakan pasar, apakah ini sangat berdampak positif terhadap lingkungan, terhadap negara nasional dan sebagainya. Ini maka ditekankan sekali lagi perlunya upaya ataupun duduk bersama secara kolektif untuk menentukan investasi asing itu bisa masuk ke dalam suatu negara. Tafadhol Doktor. الاستثمار الأجنبي اليوم ليس مقتصرا على رأس مال أجنبي سيقيم مشروعا في البلاد الإسلامية، وكما نعلم كما يشاع أنهم يحتاجون لمثل هذه الأمور. هذه تدرس أيضا ولها مجال، لكن أو الاشتراك في الشركات المحلية وتملك حصة فيها ضمن قوانين البلد الواعية، ولكن يطلب تعديل هذه القوانين. بل الاستثمار الأجنبي اليوم يشمل استثمار رأس المال من البلد المسلم خارج حدود البلد في بلاد الله الواسعة، والناس يسألون عن هذه المسائل. ولذلك أنا أقول بأن دراسة هذا من الأمور المهمة جدا اليوم. أنا سأشير إلى النظرة المقاصدية إلى الاستثمار الأجنبي صلب هذا الموضوع. الاستثمار مرتبط بما يتعلق بمقاصد الشريعة، ومقصد حفظ المال أساسي وليس مجال المناقشة في هذا الأمر. الإمام الشاطبي إمام المقاصد يقول: حفظ المال راجع إلى مراعاة دخوله في الأملاك وكتنميته أن لا يفي، أو أن يفنى، أن لا يفي أن يفنى بمعنى أننا نبدد مصادر الدخل ومصادر المال من الأرض ومن المال ومن حتى الخيرات الموجودة لدينا من الزراعة، من الثورة السمكية في البحار وغير ذلك. ولذلك الاستثمار والتنمية أمر ضروري ذكره العلماء وفقهاؤنا كثيرا في جانب يظن أنه يضيع، ولكن بالنظرة المقاصدية هذا من واجبات الدولة. فالقوة الاقتصادية للدولة من الواجبات على كل مستطيع فيها. ونقصد في الدولة لا نقصد في الدولة الحكومة فقط، نقصد في الدولة كل مكونات الدولة من الأفراد وكل من يملك مالا. Baiklah, beliau menyampaikan
bahwa investasi asing saat ini tidak terbatas terhadap investasi dari luar negeri, dari negara-negara non-Muslim. Akan tetapi saat ini investasi asing bisa dikategorikan juga dari negara-negara Muslim, negara-negara Islam. Seperti banyak sekali penanam-penanam modal dari negara Islam ke negara Islam lagi. Enggak seperti zaman dahulu hanya negara non-Muslim ke negara Muslim. Akan tetapi sekarang sudah menjadi global. Kemudian beliau juga menyampaikan bahwa terkait dengan investasi asing dilihat daripada sudut pandang maqasidus syariah, bahwa Imam Asy-Syatibi, yaitu Imam Maqasidus Syariah yang sangat masyhur, menyampaikan bahwa harta atau kepemilikan material itu tidak boleh hilang dari masyarakat atau dari sosial, tidak boleh hilang. Karena itu pentingnya investasi. Kalau memang suatu negara atau suatu masyarakat itu kekurangan terkait dengan sumber dana, maka diperlukanlah investasi dari luar. Oleh karena itu, maka disebutlah investasi oleh Imam Syatibi ini kiranya sebagai sesuatu yang daruriyat, kebutuhan pokok. Sehingga ini harus kita pelajari bersama secara kolektif. Sekali lagi. Tafadhal, Doktor. القاعدة التي ننطلق منها في السياسة الشرعية في الاقتصاد الإسلامي وفي السياسة الشرعية ابتداء، نقول في هذه القاعدة إن افتقار الأمة والدولة إلى ما عند الدول الأخرى من الإنتاج ضعف ذاتي أو قصور في ضروري الإنتاج تحصيلا يجعل الأمة المفتقرة في أسرها، يجعلها في حالة وهن. وعملها هذا عمل كل فرد وكل شخص. هذه قاعدة فقهية اقتصادية من السياسة الشرعية. عمل كل شخص في توهين قدرات الدولة وإمكاناتها والأمة كذلك، بحيث يجعلها في مصاف من يعيش عالة على غيره، مع إمكانيتها أن تنهض بكافة متطلبات حياتها الضرورية والحاجية من خلال جهودها في الاستثمار، إذا صدق عزمها وانعقدت إرادتها القوية تخلصا من حال الوهن والمعاناة والضعف. هذه الأمة التي تركن إلى هذا تقوم بأمر محرم، لأن الواجب أن تنتقل الأمة بالاستثمار. الواجب المتعين على كل قادر أن ينقل الأمة من حال الاستهلاك المحض إلى النقيض، وهو حال الإنتاج الوافر بما يبلغ حد كفايتها أو يزيد زيادة يمكنها من تصدير الفائض عن حاجاتها إلى الخارج، فضلا عن أن تصبح في وضع يسعفها في تدبير كافة شؤونها بنفسها. هذه قاعدة أساسية. فكل ما من شأنه أن يوهن القوة الاقتصادية في الدولة جراء تدني مستوى الإنتاج الزراعي أو الصناعي أو التجاري أو حتى الزراعة أو القوة البحرية أو ما إلى ذلك في الإنتاج السمكي، كل هذا يدخل فيه. كل ما يوهن هذا لدى الأمة، لدى الدولة المسلمة، إلى حد أن تفتقر معه الأمة إلى اللجوء إلى الاستيراد من الخارج، مما يجعلها عالة على غيرها مع قدرتها على تحقيق الاكتفاء الذاتي، أمر محرم يرتقي إلى حرمة الاحتكار والإضرار بالأمة. ولهذا قال، يروى عن الإمام الشافعي أو غيره قوله: التابع ذليل، لأنه يكون تابعا في هذه الحالة. فعلى الأمة أن تعمل على نقيض هذا الوهن للأمة. Baiklah, beliau menyampaikan terkait dengan kaidah yang berada dalam siasah syariah atau kebijakan secara syariah Islamiyah. Maka investasi itu atau investasi asing khususnya dalam hal ini itu perlu dilihat daripada daruriyat, hajiyat, dan tahsiniyat, atau dalam bahasa kitanya biasa disebut dengan kebutuhan pokok inti, kemudian kebutuhan sampingan, dan kebutuhan tambahan atau kebutuhan sandang, pangan, dan papan. Itu perlu dari hal itu. Apakah
investasi asing itu akan datang ke negara kita, ke negara manapun, misalkan kita dalam sebuah kebijakan negara. Ini berkaitan dengan kepentingan tadi, pokok, dan juga kebutuhan sampingan dan kebutuhan tambahan. Itu perlu dilihat daripada aspek-aspek apa aja investasi ini akan dilakukan. Oleh karena itu, setiap pemangku kepentingan atau setiap para pejabat negara itu harus melihat terhadap makosid ataupun niat dan juga tujuan-tujuannya investasi itu untuk apa. Kalau memang untuk kemaslahatan masyarakat umum dan juga tidak membahayakan negara dan itu secara kolektif dilakukan, maka itu hal boleh dilakukan. Akan tetapi menjadi sebuah keharaman atau ketidakbolehan apabila investasi asing itu masuk dengan spirit individual, kepentingan pribadi, kemudian juga akan membahayakan suatu masyarakat ataupun nasional. Nah, ini sangat diperhatikan. تفضل دكتور. الإطار الشرعي للاستثمار أذكره تعدادا فقط. أولا لابد أن نراعي أولويات الاستثمار، تحقيق المصالح، الضروريات، الحاجيات، ثم التحسينيات. فالجدوى هذا أمر مطلوب وفق قواعده التي تؤدي إلى صدور القرار السليم، أن يكون في السلع الطيبة وليس المحرمة مهما كانت الأرباح المتحققة، أن تكون وسائل مشروعة في العقود والشروط. اليوم قد يطلب من بعض الدول التي لديها فائض مالي من المسلمين أن يضعوا الأموال في بنوك بفوائد عالية، وهذا غير جائز ولو كان يحقق أرباحا كثيرة، أو أن يكون الاستثمار داخل الدول في ما يتعلق بالربا والمقامرة وما إلى ذلك. ثم لابد أن نؤدي حقوق الله في هذا الاستثمار، وأن يكون التنبه للمآلات ودخول القيم المخالفة للإسلام. ننتبه للمآلات، لأن القيم المادية كثيرة دخلت إلى كل بيت بسبب هذا الاستثمار. دخلت قيم الاستهلاك والإسراف والتواكل، بل أصبح ما يتعلق بمصادر مهمة للمسلمين بيد غيرهم أو بيد أعدائهم أو للتحكم فيهم، كما هو موجود في التكتلات الدولية اليوم وفق قواعد العولمة. اليوم من الأولويات ومن الضروريات من وجوب التعاون بين المسلمين هذه أولوية. مراعاة مكتسبات الاستثمار الإقليم المقام فيه. اليوم إذا كانت الاستثمارات في إندونيسيا فيجب أن تكون المآلات الاستثمارية التي يستفيدها أهل إندونيسيا مقدمة على غيرهم قياسا على إقليمية الزكاة. ثم لابد أن يكون هناك تنبه من الدولة لحقوق الأطراف الضعيفة. تدخل شركة قابضة، شركة كبرى خارجية، نقول استثمار أجنبي، ولكن يدخل معهم أناس من داخل الدولة المحلية مستثمرون صغار، وهناك قواعد اليوم للعبة الاستثمارية الدولية جديدة، فيتضيع حقوقهم ولا يكون لهم أي دور في هذا الجانب. هذا الإطار العام للإطار الشرعي في هذا الموضوع، والتفصيل فيه يطول. Beliau menekankan kembali bahwa investasi asing yang masuk perlu diperhatikan beberapa hal, terutama dalam kehalalannya. Karena kita dalam konteks ini adalah yang dibahas oleh beliau terkait dengan syariah. Apabila memang dana yang datang dari luar negeri itu sudah merupakan dana investasi yang halal, maka bisa diterima. Dan juga untuk kemaslahatan, tadi kebutuhan pokok, kebutuhan sampingan atau sandang pangan papan masyarakat setempat, maka itu bisa diambil. Akan tetapi sekarang banyak praktek-praktek dari investasi asing, terutama dari bank-bank konvensional yang datang ke negara Indonesia misalkan, ke negara manapun itu, dengan suku bunga yang tinggi, sehingga selain diragukan kehalalannya, juga banyak kemadaratannya. Karena investasi ini, uang ini akan diambil oleh masyarakat-masyarakat biasa, sehingga masuk kepada rumah-rumah yang mereka membutuhkan, tetapi dalam keadaan, dalam tanda kutip, pribadinya adalah butuhan pribadi, dengan
berbungaan dengan bunga lagi. Nah, ini akan bisa merugikan. Maka oleh karena itu perlunya kebijakan suatu negara untuk membatasi daripada investasi yang tidak halal itu masuk ke negara Muslim. Kemudian juga banyak perusahaan-perusahaan besar, perusahaan-perusahaan raksasa luar negeri, misalkan asing itu datang ke negara kita untuk berinvestasi. Itu dalam konteks investasi secara umum boleh-boleh saja, akan tetapi dilihat daripada dampak positif dan negatifnya. Kalau memang positifnya lebih besar atau kemaslahatan bersama kedua belah pihak itu baik dilakukan, akan tetapi apabila ada kemudaratan sehingga perusahaan-perusahaan kecil UMKM di Indonesia itu misalkan akan punah dengan adanya investasi besar dari perusahaan multinasional tersebut itu datang ke negara kita, itu maka perlu diperhatikan dan juga dipelajari kembali. Tafadhal ya Ma'alikum. إذن هذا الإطار الشرعي الأولويات تحقيق المصالح الحقيقية. ليس من المعقول أن نقبل بفتح استثمارات بالتحسينيات والكماليات ونترك الضروريات. الأمة اليوم البلد ماذا يحتاج في الضروريات نقدمه على غيره، وهذا يحكم به لجان الاستثمار وفق قواعد الاقتصاد الإسلامي والسياسة الشرعية. اليوم أنا سأشير الآن وحتى أختم بما ذكره العلامة الشيخ محمد نجيب المطيعي، وهو عالم مصري أكمل كتاب المجموع شرح المهذب للشيرازي. المجموع بدأه الإمام النووي وأكمله السبكي، ثم طبعا المهذب للشيرازي. فالإمام الشيخ المطيعي أكمل هذا الكتاب في التكملة الثانية بعد السبكي، يذكر نصا يقول، فقط أذكره للإشارة في ذاك الوقت لأنه هو مواليد 1914 تقريبا، يعني بداية القرن الماضي الميلادي. قال: الشركات التي تؤسس من بلاد غير بلاد الإسلام لتعمل في أرض المسلمين لاستخراج خيراتها واستنباط خاماتها واستدرار زيوتها ومعادنها مثل النفط وغير ذلك لا تصح، وهو شافعي هنا، وإندونيسيا شافعية أنا كما أعلم، لا تصح إلا إذا قامت على هيمنة المسلمين وسيطرتهم على إدارتها. هذا وجهة نظري، لأنه هو الذي نظر وفق المصلحة التي يراها وفق الواقع، لم يقم بدراسات أمور كثيرة ممكن أن نقول الأمر يختلف. ويجب على المسلمين أن يبعثوا طائفة منهم تتعلم علوم طبقات الأرض وسائل استثمار خاماتها وخيراتها. طبعا ولو أن المسلمين فقهوا دينهم والتزموا في سلوكهم بإحكام هذه الفروع الدقيقة، لدانت لهم الأرض، يعني أصبحوا قوة اقتصادية. والله يقول: أعدوا لهم ما استطعتم من قوة. القوة مطلوبة. ولبرعوا في شتى علومها الدنيوية وفنونها الحيوية، ولم تتعرض أرضهم للاغتصاب. يتكلم عن فلسطين وغيرها من البلاد التي ذهبت، ورقابهم للعناء. وقد عرفنا أن احتلال الكفار الهند وإندونيسيا وماليزيا بدأ بتكوين شركات مالية تعمل على المتاجرة واستغلال الأرض. هذا النص هكذا هو خطأ، واستغلال الأرض حتى انقلبت إلى سيطرة على المسلمين وما إلى ذلك. كذلك فعل اليهود في فلسطين، فقد بدأوا بعمل شركات وجلبوا لها خبراء وعمال فنيين. يذكر الشيخ المطيعي رحمه الله هذه المسألة كيف أدت بمآلاتها إلى أضرار بالأمة. ولذلك القرار هنا قرار كما قلت جماعي اجتهادي، يبنى على دراسات ومآلات وانتظار لئلا نقع في مثل هذه الأمور. واليوم تطور الأمر كثيرا، حتى إن مجمع الفقه الإسلامي ذكر ما يتعلق بالشركات والشركات القابضة اليوم. وللأسف أن كثيرا من العلماء اليوم يجيزون بإسهاب كبير دون النظر إلى تفاصيل ما يقوله الاقتصاد الإسلامي. والاقتصاد اليوم لو أحضرنا خبيرا أجنبيا يقول لك هذا فيه نفع لكم أو فيه ضرر، ولا يكون هناك خطأ في الفتوى في هذا الأمر. أنا أريد أن أختم أستاذ منير حتى تلخص هذا الأمر بأنه ضرورة وضع استراتيجية وإطار واتفاق استراتيجية للأمة الإسلامية جميعا تجتمع. ولدينا منظمة التعاون الإسلامي، لابد أن يكون على الأقل بين الجامعات في التعليم حتى نتكاتف في الدراسات في هذا الأمر. وأنا أتكلم
من منبر لكلية التجارة والاقتصاد وأمام عميد الكلية وإدارة الكلية. لابد من وضع استراتيجية وإطار واتفاق للتعاون الملزم بين الدول الإسلامية، وأيضا في النواحي التعليمية، وهذا أمر واجب اليوم أكثر من ذي قبل لئلا تقع الأمة في التبعية كما قلنا التابع دليل. ولا بد من وضع دليل للمسلم اليوم، المسلم العادي كيف يستثمر أمواله داخل البلد وخارج البلد. اليوم السوق عالمي مفتوح، يستطيع المسلم أن يضع تطبيقا ويدخل إلى السوق ويشتري أسهم، بعض الأسهم العالمية، وهناك دعايات كثيرة لهذا تريد أن تجذب أموال الناس إليها، وهناك من يريد أن يأخذ خيرات البلاد المسلمة ونحن نتفرج، بل قد نفتي بالجواز أو دون النظر إلى عواقب الأمور. فشئنا أما بين، اليوم العالم مفتوح والعولمة موجودة، فلا بد أن نضع استراتيجيتنا، نضع إطار للتعاون تحت الوجوب الشرعي. لا أقول الاستثمار صحيح أنه فرض كفاية، لكن هذه المسألة أصبحت اليوم واجبة على القادرين، وأول القادرين في بيان هذا الأمر هم الكليات والأقسام التي تعنى بالاقتصاد والاقتصاد الإسلامي. أشكر لكم استماعكم، وأسأل الله سبحانه وتعالى لكم التوفيق. وقد أطلت كثيرا بسبب هذه التقنية، لكن تقنية الاتصال عن بعد وصلتنا بكم، فكل الشكر لكم، كل الشكر لعميد الكلية وللدكتورة مريم بوتبارة وللأستاذ محمد منير، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. Amin ya Rabb. Ya, Profesor Dr. Abdul Nasir Abdul Basal, beliau menyampaikan perkataan yang terakhir juga sekaligus beliau menyampaikan ini adalah penutup dari prakata ataupun paparannya beliau. Beliau mengambil intisari daripada Syekh yang masyhur, yaitu Syekh Al-Muti' An-Najib. Beliau salah satu adalah pensarah Majmu' Syarh Al-Muhadzab, ya. Beliau pengikut Imam Syafi'i atau madhab Syafi'iyah, menyampaikan bahwa terkait dengan investasi asing, bahwa tidak boleh investor asing itu mendominasi terkait dengan kekayaan negara, sumber daya negara atau sumber daya nasional yang vital seperti minyak, emas dan sebagainya yang vital didominasi. Akan tetapi itu dianjurkan atau diwajibkan, bahkan beliau menyampaikan menukil daripada Imam Al-Muti tersebut bahwa kekayaan negara yang vital itu harus didominasi oleh masyarakat setempat, khususnya apabila negara itu negara muslim. Tidak boleh oleh masyarakat asing, haram hukumnya. Maka oleh karena itu juga dampak daripada kewajiban untuk mengelola kekayaan negara vital oleh warga setempat itu diharuskan masyarakat setempat untuk belajar terkait dengan keilmuan-keilmuan yang vital di negara tersebut. Misalkan beliau mencontohkan bahwa terdapat kilang minyak atau kilang emas, maka warga negara setempat itu wajib hukumnya untuk mempelajari terkait dengan keilmuan pertanahan, kemudian ilmu peremasan dan sebagainya, itu wajib hukumnya untuk mendominasi ataupun untuk mengelola harta benda nasional yang secara vital tersebut. Ini dikatakan bahwa Indonesia juga merupakan madhab Syafi'i dan ini adalah kaulnya Syafi'i. Maka kita harus berhati-hati dalam hal ini. Oleh karena itu, beliau menyampaikan dalam penutupnya juga pentingnya, lagi-lagi beliau menyampaikan strategi secara kolektif. Strategi ini dilakukan dari unsur beberapa pakar ekonomi syariah, pakar hal-hal yang vital tersebut, kemudian pakar dalam politik, kebijakan dan sebagainya, itu perlu secara kolektif, bahkan bukan hanya dalam suatu negara, akan tetapi pentingnya secara negara-negara Islam itu kerjasama, atau mungkin bisa dikatakan dengan hubungan multilateral antara negara-negara Islam, merumuskan
bagaimana untuk mengelola kekayaan negara tersebut agar kekayaan negara ini dikuasai oleh masyarakat setempat, bukan oleh masyarakat asing. Oleh karena itu juga dulu dikatakan bahwa investasi itu fardu kifayah. Artinya setiap orang yang bisa mampu melakukan kifayah. Kan tetapi pada saat zaman global seperti ini, kiranya investasi itu wajib hukumnya bagi setiap muslim. Karena untuk apa? Untuk mengamankan aset, untuk mengamankan kepemilikan dan sebagainya, maka harus dikembangkanlah harta tersebut untuk menjadi suatu tauzil adil atau untuk menjadi pemerataan pada masyarakat. Oleh karena itu, lagi ditekankan bukan hanya kewajiban sebagai dengan negara, akan tetapi juga kita sebagai akademisi juga berkewajiban untuk memperdalam pendidikan kita, memperdalam pengetahuan kita terkait dengan kebijakan-kebijakan investasi tersebut, ataupun kita juga sebagai akademisi perlu melakukan penyuluhan kepada warga kita, kepada teman-teman kita untuk belajar hal-hal apa yang untuk mengelola kekayaan negara, sehingga kita sebagai warga muslim tidak selalu mengekor, tabaiyah namanya kan, selalu mengekor kepada negara-negara non-muslim, kemudian kepada perusahaan-perusahaan raksasa, karena memang kita akui bahwa belum banyak kita memiliki teknologi dan juga pengetahuan. Oleh karena itu, kewajiban kita sekarang, mari kita untuk memperdalam dan mempertajam terkait pengetahuan kita dalam segala aspek dan bidang. Beliau menyampaikan, ini mungkin karena waktu juga sudah sempit, kemudian juga tadi ada sedikit keterlambatan. Nah, beliau menyampaikan cukup paparan beliau sampai saat ini atau di sini saja. Terima kasih. Ya, silakan kepada moderator ataupun pembawa acara, karena dari Dr. Abu Basol sudah selesai. أعتقد الشكر لكم جميعا. Ya, sekali lagi beliau menyampaikan terima kasih. Silakan kepada pembawa acara atau moderator untuk mengambil alih. يعني الدكتور محمد منير من السفارة الإندونيسية في المملكة الأردنية الهاشمية، فليتفضل الدكتور منير. لا masih. شكرا جزيلا، بارك الله فيكم رئيس جلسة، وشكرا ما شاء الله. يعني البحث الذي تم تقديمه من قبل إخواننا الفلسطين، يعني دكتور أنس، ومن ثم أنا يليه، يعني نحن بتوقيت الزمان إن شاء الله يعني قريبا، وإن شاء الله دكتور فلسطين يعني قريبا، ودعوتكم، وإن شاء الله نحن نصلي الجماعة في المسجد الأقصى المبارك. آمين يا رب. أتشرف بكم يا رب قريب إن شاء الله. آمين قريب آمين يا رب. ونحن نتصرف كمان، وأنا شخصيا أتصرف، يعني إنه لا شرف لي بين يديكم يعني وجودي هنا، وطبعا يعني شكرا لزملائنا، وطبعا نقدم الشكر إلى سعادة رئيس الجامعة نور بروفيسور دكتور نور حياتي، وكذلك إلى السعادة العميد الأستاذ دكتور محمد شكري الباني ناسوتيون، وشكر جزيل إلى السعادة رئيس القسم الاقتصادي الإسلامي دكتور مريم بتبارة، وكذلك من المتحدثين يعني الدكتورة ساكنة من السودان، وكذلك الرئيس جلسة الكريم وهو الأخو الكبير يعني الدكتور نصر الله عبد الرحيم أمام نصر الله، وكان يعني أنا
أشاركهم، يعني هو يعاونني أو يساعدني كثيرا حينما وجوده في المملكة الأردنية الهاشمية في الدراسة بجامعة يرموك، وهذا شرف لي ما شاء الله. وطبعا يعني لا ننسى لأصحابنا وإخواننا الفضلاء المحبين والطلبة الجامعة الإسلامية الحكومية في سومطرة الشمالية. بارك الله فيكم. وإن شاء الله بداية السؤال يا فضيلة الأستاذ نصر الله، هل أنتم ستوضح أول شيء ترجمة مع البحث الذي تم قدمه من قبل الدكتور أنس، أو مباشرة أنا أتكلم بالبحث؟ لا يعني تفضل تتكلم عن بحثك يعني والترجمة من والتلخيص من مقالة الدكتور أنس. أنا سأترجم بعدين للجملاء يعني. بارك الله فيكم. ونرجو من اللجنة ممكن أن تفتح الملف. ada yang mau di-share ini hostnya, ada yang mau di-share screen. Silakan dokter. لو سمحتم ممكن تفتح الشير سكرين. Udah di-share itu. Silakan coba lagi dokter. على الجهات باسم الإيكونومي أمان. Oh, yang ekonomi aman nama itunya, nama ID-nya. Ya, aman ekonomi. Oke, tafadhal ya Dr. Munir. طيب شكرا جزيلا وبارك الله فيكم، ودائما مجددا كما نتصرف بحضوري بين يديكم. إن شاء الله في موضوع البحث هذا سأتناول البحث بخصوص الاستثمار الأجنبي وتنفيذه في العلاقة الثنائية بين الجمهورية الإندونيسية والمملكة الأردنية الهاشمية. نعم، كوني خبرتي المتواضع، يعني أنا كنت مقيم بالمملكة الأردنية ومواطن إندونيسية، لذا يعني مثير للنظر إن شاء الله إلى هذا البحث وكيف العلاقة وكيف التنفيذ، وكذلك هدف، يعني أهم الهدف من هذه الدراسة هو استكشاف إلى أي مدى حاجة الدولة للاستثمار الأجنبي. نعم، كما مر يعني سابقا من المتحدث الرئيسي الدكتور المعالي الدكتور مناس أبو بصل وكذلك الدكتور أنس، يعني أشار بأن الاستثمار المهم يعني خاصة هو كوسائل تنمية الاقتصادية على المستوى الأفراد وكذلك الشعوب والحكومات. نعم، هذا يشكل الاستثمار الأجنبي من موضوع الاقتصاد الكل، يعني ماكرو ايكونومي، يعني هي موضوع الاستثمار الأجنبي من الموضوع الاقتصاد الكلي، طبعا فيها دور محوريا في تعزيز التنمية الاقتصادية للدولة النامية، وبخاصة نحن نتحدث إن شاء الله في الدولة أو في الدول الإسلامية التي تسعى إلى تحقيق تنمية مستدامة تتماشى مع مبادئ الشريعة الإسلامية. وكذلك في هذا الصدد أو في هذا الشأن طبعا تأتي العلاقة الثنائية بين الجمهورية الإندونيسية والمملكة الأردنية الهاشمية كنموذج
لهذه الدراسة التي إن شاء الله سأتحدث عنه يعني الآن. بأن التأثير الاستثمار الأجنبي في الدولة الإسلامية تسعى كل دول من دولة إندونيسيا ودولة الأردنية إلى جانب الاستثمار التي تساهم في تطوير الاقتصاد المحلي مع الحرص على الالتزام بالمعايير الشرعية التي تتضمن تحقيق العدالة الاجتماعية الاقتصادية. نعم. هذا كمقدمة. إن شاء الله سنتحدث عن المبحث الأول، تحديد مصطلحات البحث. يعني الموضوع البحثي عن استثمار أجنبي معناته فيها مصطلح مركب، في الاستثمار وفي أجنبي، وفي اصطلاح لغة اصطلاحا بخصوص استثمار وكذلك أجنبي. أولا تعريف الاستثمار في اللغة كما أشار الكتاب المشهور يعني في اللغة، كتاب لسان العرب لابن منظور، إن الاستثمار مصدر للفعل استثمر بمعنى الطلب أو مشتق من الثمر. يقال ثمر الرجل ما له لمه، أو آثار الرجل كثر ما له. ممكن لضيق الوقت إن شاء الله بعد 35 دقيقة نحن في صلاة الجمعة في عمان، لذا ممكن نختصر يعني الموضوع عن الاستثمار اللغوي وكذلك استثمار في اصطلاح الفقهي. نعم، ممكن أثر فيها الاستثمار في اصطلاح الفقهي. يعني العلماء القدماء لم يتطرق يعني في المعنى الاستثمار الأجنبي أو الاستثمار بشكل عام، ولكنما الكلمة المشهور فيها التثمير أو التنمية أو الاستنماء، يعني كما ذكر في الكتاب لإمام الكساني المعروف هو علاء-الدين الكساني، يعني عندهم الكتاب البديع الصناعي في فقه الحنفي. يعني الاستثمار كذلك يطاق أو يعني يطابق بعقد المضاربة. طيب next ممكن نحن لضيق الوقت إن شاء الله هاي الورقة سأنشرها وسأرسل إليكم. والآن ممكن يعني المرار السحب السريع في المطلب الثاني المفهوم الأجنبي. المفهوم لأن البحث هون بخصوص الاستثمار الأجنبي ممكن أشار فيها بخصوص كلمة الأجنبي كما ذكر في العلماء سابقا، بأن الأجنبي هو تطلق عن البعيد، يعني بعيد معناته إذا يطلق عن دولة معناته غير أو خارج حدود الدولة. وكذلك مذكور في الكتاب عمدة القارئ شرح صحيح البخاري بأن الأجنبي يقال كل من ليس بينك وبينه نسب ولا رحم. هذا هو المصطلح الأجنبي بشكل لغوي. وأما عرف الاستثمار بوزارة الاستثمار الأردني، المستثمر الأجنبي هو الاستثمار الأجنبي غير الأردني، هو الاستثمار الذي يقام داخل الأراضي الأردنية من قبل شخص لا يملك الجنسية الأردنية مهما كان مجال الاستثمار. يعني النقاط أو الحدث أو المعلومات اليوم نحن نقول بأن الاستثمار الأجنبي كما يقال في نظام وزارة الاستثمار الأردني بأنه خارج حدود الدولة الأردنية، مثلا من الحكومة أو الشركة حتى أو الأفراد يعني التي تم تحويل الاستثمار أو النقود إلى دولة ما. أما بالنسبة فيها كمان تعريف الاستثمار أجنبي من هيئة منسق في رأس المال الأندونيسي BKPM، هو استثمار أجنبي المباشر أو استثمار أجنبي غير مباشر، حيث يهتم مستثمر في المجال الاقتصادي لبلد ما بأعمال تجارية بين المجال الاقتصادي لبلد آخر. هذا هو المعنى الاستثمار الأجنبي في الهيئة
المنسق لرأس المال الأندونيسي. الآن على مشروعية الاستثمار، في المبحث الثاني مشروعية الاستثمار وأهميته. تحدث معالي الوزير السابق يعني أبو بصل، نعم، في بخصوص الأمور يعني مشروعة في الاستثمار، بل كان فرض الكفاية الآن الفريضة لكل المسلمين. يعني طبعا جاء في القرآن الكريم: يا أيها الذين، أعوذ بالله من الشيطان الرجيم، يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم. يعني التجارة هذا مشروع جدا، من حيث كان تجارة مبادلة بيع، أو حيث كان يعني التحويلات المالية أو ما يقال باستثمار. وكذلك حث الرسول صلى الله عليه وسلم باستثمار، كما قال صلى الله عليه وسلم: من أحيا أرضا ميتة فهي له. يعني إذا أرض فيها ليس فيها الملك أو سكن فيها أو زرع فيها، فالناس أو الشخص الذي يزرع فيها فالأرض ملك له، هي تشجيعا كذلك الاستثمار. وكذلك فيها العملية الفعلية بين الاستثمار المسلمين مع اليهود. كان في خيبر بأن النبي صلى الله عليه وسلم وصحابي كان يعرضون الأرض إلى اليهود، وهم يزرعون الزراعة ويتبادلون في المضاربة والمرابحة. زمان أو يعني قديما كان أهل العرب والمسلمين معروف هو بالمواشي أو بالمراعي، يعني مواشي الأغنام والخروف ودواجن وغيرها يعني. ولكن اليهود معروف هم شاطرين أو جيدين، أو هم إنهم القدرة في الزراعة. لذا رسول الله صلى الله عليه وسلم حث عن استثمار الأرض لليهود، واليهود يزرع الزراعة حتى الربح بيناتهم، يعني ربح مشتركة، هذا يقال بالاستثمار. طيب بعدين أنواع الاستثمار الأجنبي. أنواع الاستثمار الأجنبي، أنواع الاستثمار الأجنبي هو فيها نوعين أو نوعان: استثمار مباشر واستثمار غير مباشر. كما أشار أخونا دكتور أنس، يعني في استثمار فلسطين مباشر، في استثمار إلى فلسطين غير مباشر. كمان كذلك كوني هنا في الأردن فيها الاستثمار مباشر. ما هو استثمار مباشر؟ هو تملك أجنبي أو حكومة أو أفراد. يعني استثمار أجنبي المباشر بإمكان من الشخص، أو بإمكان من الشركة مشتركة، أو من الحكومة حتى، يعني في تمويل المال إلى دولة ما خارج حدود الإقليم أو خارج حدود الدولة. ومميزات هذه أو مميزات هذا الاستثمار المباشر: صاحب المال يضمن له سيطرة والإسراف المباشرين على نشاط ذلك المشروع المعني. يعني هم أو شركة أو الأفراد أو الحكومة إذا كانت مثلا عندهم المشروع في بلد ما، فهو كذلك عندهم الصلاحية أو صلاحية في إسراف عن المال أو إدارة أو رواتب الأجور تبع العملاء. كما استثمر إحدى الشركات الكبرى في الأردن هو شركة فوسفات، استثمر في اندونيسيا في منطقة غرسيك، في اسم المصنع بوبوك غرسيك. هناك في استثمار أردني إلى اندونيسيا، رأس مالها حوالي 188 مليون دولار، ما يقارب إلى 2 تريليون روبية. هناك موجود مصنع الأردني في اندونيسيا، هذا يقال باستثمار أجنبي مباشر. لماذا؟ لأن الشركة الرئيسية في الأردن تتولى عن إدارتها، تتولى عن إسرافها في اندونيسيا، هي استثمار مباشر. أما استثمار غير مباشر طبعا يعني أشار كمان دكتور أنس، وأنا كمان أشاره من هنا، بأن فيه استثمار مباشر عادة هو من الأشخاص أو من الشركة وليس من الدولة، ولكن من الأشخاص أو شركة صغيرة لشراء الأسهم أو سندات حكومية أو سندات إسلامية.
كما يقال الآن يعني الصكوك الإسلامية يصرف فيها من قبل الأجانب. نعم، هذا استثمار غير مباشر، وهو لا يتمتع بتولى الأمور إدارية كاملة، فإنما تمثل فيها شركة في إندونيسيا، لأنه فقط عندهم الأسهم وليس عندهم الاستثمار مباشر، استثمار غير مباشر. وفي مثلا في استثمار مباشر كبيرة الآن سيحدث وسيكون يعني استثمار من مثلا بنك الإسلامي الأبو ظبي للبنك البي اس اي، بنك سريع اندونيسيا، ان شاء الله لاحقا يعني بالمليار دولار، يعني كثير ينفق فيها، ولكن هو كذلك يقال بأن استثمار غير مباشر. لماذا؟ لأن فقط عندهم نسبة معينة من الأسهم، يعني 20% أو 10% فقط، ليس بالكامل عنده، أو ليس ممكن مشترك بين الشركة، لا، لأن فقط يعني أسهم نسبة معينة قليلة، وعندهم تتصرف فقط يعني محدودة. هذا هو أنواع الشركة. وثانيا المبحث الرابع أهداف الاستثمار الأجنبي. ما هي أهداف؟ ما هو أهدافه؟ يعني طبعا كل الأموال التي تصدر يعني فيها الأهداف. ناس لا يمكن أن يخرج ماله بدون الفائدة. حتى نحن مثلا نذهب إلى السوق، لماذا؟ لغرض شراء أشياء. هكذا المستثمر كذا، لماذا يعني يطلع أو يخرج ماله من جيبه أو من البنك تبعه يعني لغرض ماذا؟ هذا فيها الأهداف. أهداف أول يعني في أهداف للمستثمر، وفي أهداف للدولة مضيف. ما هي أهداف المستثمر؟ يعني أولا الحصول على المواد أو المواد الأولية من الدول المستثمرة. يعني المستثمر أو investors، المستثمر يأتي إلى إندونيسيا. هذا لأن مثلا في دولته لا يوجد المادة الأولية أو مادة الخام، رول ماتيريال، ما في عنده. مثلا في هنا بالعمان أو بالأردن في شركات فحم، أرجيلة، شيشة. ممكن أخونا أستاذ نصر الله يعرف الشيشة يعني بكثرة بالأردن. يعني هنا ناس بكثرة يشربون الشيشة، ولكن ما عندهم المادة الخام، يعني فحم زوجي هندي. هم يأتون إلى إندونيسيا وينشأون المصنع الفحم في إندونيسيا. نعم، لأن في إندونيسيا في مواد خام، زوج الهند، هناك مواد خام، لذا كمان يصدرون إلى إندونيسيا. هم هذا كذلك من الاستثمار مباشر، لأن أنشاء الشركة أو مصنع في إندونيسيا بالمواد الخام إندونيسيا، ويصدرون إلى الأردن للاستهلاك مستهلكين. وكذلك ثانيا استفادة من انخفاض الأجور الأيدي العاملة. يعني في إندونيسيا مثلا أجور العاملة رخيصة، وفي الأردن بينما الأردن يعني السعر عالية. يعني الأجور حد أدنى أجور كما يقال في إندونيسيا UMR أو الحد الأدنى الأجور. مثلا في ميدان كام يعني هي سنة ممكن تقريبا 3 مليون، يعني UMR 3 مليون، بينما في الأردن يعني 300 أو ما يقارن بالأوروبية 6 مليون حد الأدنى الأجور. لذا طبعا يعني أصحاب الشركات أو أصحاب المشاريع يعني هم ذكي واعي بهذه الأمور، بدلا هو ينشأ شركة في الأردن وينشأ في إندونيسيا. لماذا؟ استفادة من أيدي العاملة رخيصة. نعم، حتى يستفيد هو من أرباح أكثر. وثالثا كمان استفادة من إعفاءات ضريبة. مثلا في الأردن عندهم إعفاءات ضريبة بين الولايات المتحدة والأوروبا، يعني في اتفاقية الحرة FTA Free Trade Area بين الأردن وأمريكان والأوروبا. لذا في شركة الأجانب من الصين ومن الهندي يأتون إلى الأردن لاستفادة الإعفاءات. لماذا؟ يأتون إلى الأردن كمستثمر الأجنبي المباشر وينشأون المصنع، وبعدها يصدرون منتجاتهم أغراضهم إلى الأمريكان وإلى أوروبا، استفادة من علاقة بين الأردن والأمريكان أو الولايات المتحدة أو أوروبا. كذلك
مثلا في المصانع الأردنية أو مثلا المصانع الصينية يأتون إلى إندونيسيا استفادة لماذا؟ استفادة أول شيء يعني لاتفاقية مع الدول شرق آسيا مع آسيان، لأن إندونيسيا في اتفاقية حرة مع ماليزيا مع الفلبين مع سنغافورة، يعني لذا هم يبنون أو ينشؤون المصنع في إندونيسيا داخل إندونيسيا. لماذا؟ لأجل تصدير البضاعة لاستفادة من الإعفاء الضريبي. لذا هم سيحصلون على العائد أو أرباح أكثر. وثانيا أهداف البلد المستثمر، نعم فيها أهداف البلد، يعني ما هي استفادة من رأس المال المستثمر في بلد المضيف أو في دولة مضيفة. أول شيء زيادة دخل قومي والناتج المحلي، يعني في زيادة GNP أو GDP فيها زيادة. لذا هذا من خلال هذا المال ستكون الحكومة باستغلالها في مشاريع مثلا بنية تحتية، الجسورات والمرافق العامة، المستشفيات والمدارس والجامعات، يعني لوجود الفائض المالي للمستثمر الأجانب. وثانيا كذلك الأرض الواقع، تحقق الدولة المضيفة جلب رؤوس الأموال أجانب، يعني في كذلك تحويلات المال إلى إندونيسيا بخصوص الاستثمار الأجانب. نعم ممكن مباشر على مبحث خامس، شرعية الاستثمار الأجانب في الفقه الإسلامي. هناك يعني طبعا فيها المشروعة جدا في استثمار، بل كما قال دكتورنا طبعا على حسب دراسته بأنها مشروعة جدا، بل يعني الفرض كفاية. وأخذ هنا في القاعدة الفقهية أن الأصل في المعاملة هو إباحة ما لم يرد نص صريح بالتحريم، يعني كلها المعاملة إباحة إلا فيها نص الصريح، يعني النص الصريح، النص البين من النص القرآني أو نص الحديث أو الإجماع العلماء. طبعا هاي مبحوث ويعني مذكور يعني سابقا مع دكتور أنس وكذلك مع دكتورنا أبو بصل. طبعا الآن المبحث السادس الإيجابيات، المبحث السادس الإيجابيات والسلبيات. طبعا كل المعاملة فيها الإيجابية والسلبيات، فيها مزايا وفيها العيوب. إيجابية أن استثمار أجنبي يعني أولا تأثير على ميزان المدفوعات من خلال تدفق رأس المال، فيها تدفق رأس المال إلى دولة ما بخصوص الإيش؟ بخصوص تحويلات رأس المال من دولة ما إلى دولة ما. كذلك ثانيا توفير فرص عمل أبناء الدولة المضيفة، فيها توفير عمل فرص. طبعا يعني مثلا شركة الأسمدة الأردنية فوسفات تنشأ شركة بمنطقة غرسيك بجاوا الشرقية، إنشاء شركة طبعا فيها توفير العمال، يعني مئات بل ألوف العمال سيحصلون على الوظيفة. وثالثا اكتساب الدولة المضيفة للخبرات العلمية من هذه الشركات. كذلك مثلا إندونيسيا استفادة من التكنولوجيا من الخبرات، كما يذكر معالي الدكتور أبو بصر بأن لابد من المسلمين يعني يتدربون أو يدرسون بأمور المهم في ممتلكات الدولة، خاصة في الموارد الدولة المهمة. إذا يعني فيها إذا كانت هناك في استثمار مباشر من الدولة مثلا من الصين، لنأخذ من الصين، يعني الآن كما نقول فيها الصين سيستثمر بشكل كبير في الزجاج، نعم في مصنع الزجاج في منطقة الجاوا، وهذا كذلك نحن نأخذ خبرتكم، ولكن طبعا الحدود والتعليمات والأنظمة الدولة لابد من الحرص لمصلحة الشعب الأندونيسي. مثلا في اكتساب الخبرات، مثلا في إندونيسيا الناس يعرفون ويعلمون وعندهم الخبرات علم في الزراعة
أو في تنير الفحم، ولكن ما يعرفون كيف الخلطة، يعني فورمولا خلطة لتكون الفحم الأرجيلي أو شيشة. لذا يعني في خبرة من التجار الأردنيين كيف يخلطون الفحم مع العجين مع الناشا مع أي شيء مواد، هذا كمان يفعل الخبرات. طيب سلبيات والعيوب، طبعا فيها سلبيات. نعم، باستثمار يعني زيادة استيراد السلع والخدمة والوسط، يعني زيادة استيراد سلع، فيها استيراد يعني من الخارج، وكذلك رأس المال يخرج إلى الخارج، لأن مثلا الأرباح في المصنع أو في شركة ما في إندونيسيا يحولون إلى دولة المستثمر هكذا. وكذلك فيها طبعا إيجاب من السلبيات، فيها تلوث البيئي، تلوث البيئي، فيها تلوث بيئي بسبب الإنتاج المصانع أو الشركة، مثل في الفحم الحجري أو بتبارة، في نيكل، في نحاس. يعني طبعا فيها عندها مثل إيجابيات، لماذا؟ لاستغلال أو لنستفيد الخبرات والتكنولوجيا، ولكنها فيها سلبيات لتلوث البيئة. وطيب المرة السريعة ضوابط الاستثمار الأجنبي يصار فيها الدكتور خلاص كمان ممكن ما بالثامن مقارنة ميزانية الاستثمار في إندونيسيا الأردن. نعم، مميزات الاستثمار في إندونيسيا في الأردن. الإندونيسيا الآن في عندها مميزات لجلب أو لحصول المستثمرين الأجانب. لماذا؟ أولا إندونيسيا عندها عدد سكان كبير، ما يفوق ب 273 في 2021 الإحصاء 273 مليون عدد السكان، وهذا فرص بالنسبة للشركات الأجانب والاستثمار المباشر وغير مباشر للأجانب. ويفوق عدد الأغنياء في إندونيسيا أكثر من 60 مليون أغنياء من 273 مليون، يعني 60%، 60 المليون عدد سكان إندونيسيا من الأغنياء من الطبقة الأعلى، وهذا فرص. وكذلك فيهم الفائد الشعب أو الشباب والفتى، يعني هذا توفير أو مميزات اللي في إندونيسيا. وثانيا موارد طبيعية وفيرة في إندونيسيا، في موارد طبيعة كثيرة جدا من الزراعة ومن النفط ومن الغاز. فقط يعني نحن نريد الدراسة واعية للمواطن، كيف نستغل هذه الموارد الطبيعية، هذه الموارد الممتلكة للدولة، يعني للشعب الدولة وليس للأجانب. هذا هو فقط نحن هذا من واجبنا الدراسة كأكاديمي، كيف توعية في هذا المجال. نعم. وكذلك موقع استراتيجية إندونيسيا يعني هو في قلب الآسيا. طيب المر السريع ممكن على المميزات الاستثمار في الأردن. الأردن نعم دولة صغيرة ولكنها مستقرة جدا، مستقرة من حيث الأمنية والاقتصادية وكذلك النقود. أنا خلال أكثر من 10 سنوات في الأردن نسبة دينار الأردني نفس دينار الأردني في 10 السنوات الأخيرة أو سابقة، يعني هو مستقر العملة فيها. هذا هو ميزة الأردن. وثانيا مواقع جغرافية، طبعا الأردن يعني عندهم الحدود مع العراق، مع فلسطين، حدود مع السعودية، مع المصري، مع سوريا، يعني عندنا استراتيجيات الجغرافية. طيب لأن الوقت ضيق، كمان 10 دقائق لصلاة الجمعة للأسف. استثمار الأردني في إندونيسيا، نعم كما أشرت سابقا بأن في استثمار الأردني في إندونيسيا. ما هي استثمار المشتركة بين GPMC مع ايش؟ مع بتروكيميا في القرسيك، اسمه شركة بترو جردان أبادي، موجود في القرسيك، ورأس مالها كبيرة يفوق 2 تريليون دولار. وكذلك الآن ممكن حصل على مليار دولار، لأنها قبل 10 سنوات. وثانيا في عام سابق 2093 من خلال سجلات BKPM أو هيئة تنسيق الاستثمار الخارجي،
يعني 72 مشروعا أردني في إندونيسيا موجود حاليا في 2023 يعني فيها المستثمر الأجنبي الأردني إلى إندونيسيا. وكذلك حجم التجارة بين إندونيسيا والأردن كبيرة مقارنة مع دول العربية الأخرى، يعني 2013 تقريبا مليار دولار. أوكي، وخلاص نخلص إن شاء الله يعني ممكن سننشر هذا الملف إلى أيديكم، وتوصيات استراتيجية موجودة يعني لذلك الوقت. ولأن أنا أتحدث بلغة إندونيسيا ممكن مباشرة أتحدث باللغة الإندونيسية كما أشرت أو كما تحدثت قبل قليل. Mungkin bisa langsung saja ya, saya akan terjemahkan, saya akan sedikit menyampaikan pakai bahasa Indonesia apa yang telah saya sampaikan tadi dalam bahasa Arab, karena waktunya juga sempit sekali dan sekarang tinggal 8 menit lagi sholat Jumat. Saya secara singkat aja, tadi saya sampaikan terkait dengan judulnya adalah penanaman modal asing dan implementasinya dalam hubungan bilateral antara Republik Indonesia dengan Kerajaan Yordania Hasimiyah. Tujuan tadi ini saya buat untuk menggali seberapa sih urgensinya keperluan sebuah negara terhadap investasi asing itu. Seberapa banyak. Kemudian bahkan tadi disinggung oleh dokter kita bahwa sekarang menjadi wajib sebagai sebuah investasi, tetapi dalam koridor syariah Islamiyah dan maqasid syariah Islamiyah. Paling tidak, karena banyak juga ini sebagai jawaban ya bagi asumsi atau penyeimbang lah, katakan penyeimbang asumsi sebagian masyarakat kita bahkan sangat antipatik dengan investasi asing. Karena katanya berbahaya, akan mengeruk seluruh kekayaan nasional, akan menjadikan negara kita terjajah kembali dan sebagainya. Itu adalah bukan sebuah keniscayaan yang kita harus hadapi. Kita hadapi bersama. Kita dengan apa tadi? Dengan belajar kita, kemudian dengan pengelolaan tata kelola kita. Padahal apabila investasi asing secara langsung maupun tidak langsung kita kelola dengan tepat, akan mendapat manfaat yang sangat baik sekali, sangat banyak sekali, menguntungkan bagi kedua belah pihak. Selama tetap itu dalam koridor antarodin, saling ridho, wa maqasid syariah, dan juga jangan lupa kita memiliki agama yang sangat sumul, yang sangat sempurna. Maka di situ adanya tujuan-tujuan syariah itu kita utamakan, kita prioritaskan. Ya, investasi salah satu sarana pembangunan ekonomi yang paling penting di tingkat individu. Ya, saya sampaikan tadi, masyarakat dan pemerintah, bahkan investasi asing hadir di negara-negara Muslim karena tidak tertutup dengan lintas negara ataupun lintas budaya, bahkan semuanya terbuka. Sekarang transformasi ekonomi sangat-sangat terbuka. Kalau kita menghindari, maka kita akan punah. Seperti yang sampaikan tadi dokter, dan juga ada kata man lam yatatawwar yang korit. Barang siapa yang tidak berkembang, maka dia akan punah. Kita harus mengikuti perkembangan zaman, karena kalau kita tidak mengikuti, maka kita akan tertinggal. Tetapi tetap kita harus dalam koridor maqasid syariah. Nah, kemudian saya sampaikan juga tadi, hukum investasi asing bolehkah atau tidak? Tentu dalam studi saya, memang ada beberapa ulama yang mengatakan kalau investasi asing itu lain agama itu tidak boleh. Karena kenapa? Karena takut adanya unsur riba. Kemudian ada takut investasi akan digunakan kepada yang haram dan sebagainya. Akan tetapi sekali lagi, kalau kita dalam keadaan kebijaksanaan yang baik, yang tepat, maka itu akan terhindari. Dan itu sangat dianjurkan oleh Islam. Karena kenapa? Karena Islam itu memandang bahwa harta itu harus taudhifkan, harus Islam itu memandang harta itu harus diratakan, tauzil adil, harus disamaratakan. Karena kenapa? Kalau uang itu diendapkan, maka itu tidak akan berdampak kepada imaratul ardh, tidak ada berdampak kepada kesejahteraan, mensejahterakan manusia dan sebagainya atau sosial. Maka karena itu kalau kita melihat kepada zakat misalkan, kenapa zakat emas ataupun zakat harta yang ditumpuk itu wajib dikeluarkan zakat kalau memang sudah sampai nisab dan haulnya. Kenapa? Dikarenakan itu sebagai sanksi kepada
orang Islam yang tidak menginvestasikan hartanya, yang tidak menggerakkan hartanya. Karena dalam menggerakkan harta itu adanya keberkahan, sehingga adanya di situ kesempatan kerja, kemudian di situ adanya keadilan terhadap pemerataan sosial dan sebagainya. Kemudian tadi saya sampaikan juga investasi asing terbagi dua, langsung dan tidak langsung. Itu nggak perlu disampaikan lagi. Contohnya itu pabrik pupuk Yordania berada di Indonesia di Gresik dengan kapasitas kapitalnya ataupun dananya sekitar 2 triliun ada di sana. Kemudian juga investasi asing terdapat dua kepentingan, ada kepentingan untuk investor, ada kepentingan untuk penerima investor ataupun negara yang didatangi oleh investor, itu juga sangat berkepentingan, sangat banyak sekali. Kemudian juga kenapa tujuan investasi dan tujuan-tujuannya, tujuan kenapa investasi asing itu datang ke negara-negara selain negara dia, karena di sana ada bahan mentah, tidak ada di negaranya, kemudian juga mendapat keuntungan upah buruh yang lebih rendah, kemudian juga memanfaatkan kemudahan yang diperoleh atau yang dimiliki oleh Indonesia. Misalkan Indonesia memiliki MOU dengan ASEAN, sehingga kalau barang Indonesia masuk ke ASEAN itu tidak ada pajak, maka asing itu akan membuat pabrik di sana dan mengekspor ke sana tanpa pajak. Begitu juga di Yordania. Yordania mempunyai pasar bebas dengan Amerika dan juga Eropa, sehingga banyak pabrik-pabrik asing diberi di sini. Tujuannya apa? Tujuannya untuk mengekspor ke Amerika dan Eropa dengan mengedepankan fasilitas yang dimiliki oleh Yordania tanpa pajak, sehingga dia memiliki banyaknya keuntungan. Itu yang saya sampaikan tadi. Kemudian untuk waktu sudah mau habis. Kemudian coba tadi saya juga terkait dengan perbandingan keutamaan ketertarikan investor asing di Indonesia dan Indonesia. Ada perbandingannya. Kenapa di Indonesia orang banyak berinvestasi ke Indonesia atau tertarik karena Indonesia dengan demokrasi yang luar biasa, 270 jiwa, Indonesia merupakan salah satu pasar konsumen terbesar di dunia. Jumlah penduduk yang besar ini menimbulkan tingginya permintaan terhadap barang-barang dan jasa, ya. Di sisi lain juga konsumen Indonesia memiliki populasi sebesar 273 jiwa. Penduduk Indonesia itu konsumen yang sangat luar biasa, sehingga para investor itu tertarik ke Indonesia. Kemudian sumber daya Indonesia yang melimpah, sehingga investasi asing datang ke sana untuk membeli pabrik dan sebagainya, karena raw material ataupun bahan baku ada di Indonesia, sehingga memudahkan mereka untuk mengembangkan perusahaan ataupun pabriknya. Kemudian lokasi Indonesia yang strategis, sangat strategis sekali di jantung Asia. Kemudian terkait dengan keutamaan di Yordania ini, Pak Nasrullah ataupun Ibu Maria Batubara tahu kondisi di Yordania stabil, baik itu politik maupun ekonomi. Bahkan mata uang dinar itu dari 10 tahun saya berada di sini sampai saat ini sama nilainya, tidak berubah, tidak naik dan tidak turun. Kemudian letak geografis yang sangat lagi memiliki banyak sekali border ataupun batas wilayah dengan negara-negara sekitar di Timur Tengah. Kemudian perjanjian yang dimiliki oleh Yordania sangat banyak. Seluruh negara Eropa memiliki perjanjian dengan Yordania. Kemudian juga Amerika juga memiliki perjanjian pasar bebas dengan Yordania, sehingga banyak investor asing itu menanamkan modal di Yordania untuk membuat pabrik ataupun menanamkan modalnya di perusahaan Yordania. Kenapa? Karena mereka akan membuat pabrik, misalkan pabrik pakaian, maka diekspor ke Amerika ataupun ke Eropa tanpa pajak, sehingga mengurangi cost dan mendapat keuntungan yang lebih banyak, dan juga kompetitif di pasar Amerika dan juga Eropa, sehingga lebih murah di sana karena pajak biasanya di sana antara 16% sampai 20%, sehingga bisa dikurangi kalau memang produknya ada di Yordania. Itu keuntungan bagi para investor. Saya sampaikan juga investasi langsung Yordania. Ya, kemudian terkait juga perdagangan Indonesia dengan Yordania sangat tinggi sekali. Tahun 2023 kemarin hampir mencapai 1 miliar dolar atau berapa ratus triliun sekian rupiahnya. Itu luar biasa. Antara Yordania dan Indonesia merupakan salah satu juga pasar
Timur Tengah yang luar biasa, walaupun penduduk Yordania hanya 10 juta saja. 10 juta saja penduduk Indonesia. Dibandingkan dengan Indonesia 270 juta. Artinya penduduk Jakarta saja lebih besar daripada penduduk Yordania. Akan tetapi alhamdulillah hubungan ekonomi perdagangannya sangat luar biasa bagus. Karena apa? Indonesia walaupun kayak Yordania, walaupun penduduknya kecil, tapi dia bisa mengekspor kembali produk-produk dari Indonesia ke luar negeri seperti kayak Amerika, Eropa dan sebagainya, ataupun negara-negara wilayah sekitarnya yang memiliki hubungan perdagangan bebas. Ya, demikian. Karena waktunya sudah selesai juga, saya sampaikan tadi bahwa intinya investasi asing itu tidak ditakuti, nggak perlu kita takuti, akan tetapi bagaimana kita memanfaatkannya, kita mengelolanya. Dan itu adalah kewajiban kita sebagai warga negara Indonesia, warga negara yang mayoritas Muslim, karena dalam investasi asing itu juga banyak manfaat-manfaatnya, bukan hanya bagi investor, tapi bagi kita juga bisa dalam bentuk pendidikan, kita lebih cerdas mengambil atau transfer ilmu, teknologi, kemudian juga transfer ilmu, pengetahuan, juga formula dan sebagainya. Kemudian juga selain itu kita juga bisa memanfaatkan modal asing itu untuk membangun Indonesia atau membangun daerah kita. Bahkan kita bisa membangun pendidikan kita di sana dengan investasi asing. Juga kita akan selalu mengatakan bahwa tidaklah keniscayaan kita untuk menghindari, akan tetapi kita harus bagaimana menjadikan kesulitan itu atau menjadikan sesuatu yang kita lihat itu buruk menjadi kesempatan. Fursal amal. Itu yang harus kita lakukan sekarang dengan adanya muktamar seperti ini mudah-mudahan terus berlanjut dan menjadikan kita lebih cerdas lagi dalam memandang investasi dan juga bagaimana mengelola dan juga tata kelola terhadap investasi tersebut. Demikian, saya mohon maaf yang sebesar-besarnya karena ini sudah azan, mungkin langsung pamit, dan kalau ada sesi tanya jawab bisa saya kurang tahu apa dituliskan atau tidak, bisa langsung kontak ke WhatsApp ataupun kita beremail. Nanti Dokter Maryam dan Ustadzuna Dr. Nasrullah juga akan membantu, dan terima kasih banyak saya diberikan kesempatan pada saat ini, dan akhir kalam wabillahi taufiq, wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Terima kasih yang sebesar-besarnya kami ucapkan kepada Dr. Muhammad Munir